بہس پکان یا سڑکہ پہ واریہ پی مے یاد پتم نا تم سوس الگ ماحولا تم دہس نا گھر بنا نیرن کی مگر پتہ اللہ تعالیٰ ہن کور رحم پی ڈی پی آئی بار سن جائے سو ٹاسک فورس اس اخوان اس پوٹا اس سوری گو بند ونکن بن سڑک مفتی صاحب نیشنل ہائی وے کل گھس لگن اڑ گنٹ مگر ات رکاون آرمی گاڑی گنٹہ واد رکاون بڑا مشکل آج سے الگ حالات زاس کنو پہ گئی حالات بدل ونکن پارلیمنٹ الیکشن یہ تار تو بجلی تو ٹرانسفارمر خطر دم گو پتم پانچ ویری اس کت بنان کر آج زاگن زاس کنو پہ سانس زمین زاگن اہس بجلی فیس ساس بدو پاور سون مگر استعمال کت گا بے روزگاری گئی تیز کہ نوجوان لگ وی ڈرگس کھین سون گا سوری مشکلات حالت مشکلات مگر تہو پتہ پتمس الیکشنس من زاس کنو اس من ہو تھی پنی ناراضگی مے خلاف تو تروو نا ووٹ کی مگر گھر من درو نا کی مگر بہ روزس توت پن کت کر مے کر سب کی یم سات چاہے نوجوان یم سان جیلن من باقی مشکلات آئی بہ درائس مے کر پن کت بت بدستور برابر مگر میان آواز تیلے شرف یل تھی میان آواز پہ کی آواز کوشش کشرس نمو یہ زمین امس نمو یہ جنگل دپان اہ گاس چلو تھی کرو خالی یہ سرکار زمین تھی کرو خالی اہن تھی کم گئی اس مالک مطلب یہ مطلب کہ مطلب نین اہ ات مرو سوری بنا اہ طلبہ مہنو مگر طلبہ مہنو اشر زمو نا پن کی زمین سانی جنگل سانی بجلی سانی ات پہ دمو نبر قبضہ کرنے کی بہت تھی سارے ماجن بین کورین بائن بزرگن شکر لور تہ شانو پہ ماحول گو ٹھیک ریبر تعلیم ٹیچر لگ کم کم تم پہ مانتا میں تم پہ اس لیے آج سے پارلیمنٹ الیکشن آج سے تہذی کور بین ماجہ ہند عزت سوال چھنا ام دہ نیرن